السلام عليكم ورحمة الله وبركاته أصحابتي إذا نجعل واشنط صوماليات شيروقان كودا جستولا in the building جستولا in the house رير مريكان وإهليين أصحابتي إذا حيبرين وحلا داي personal balcon view in balcon كوركيسا لغو جستي حركة اللاو دي للمروة ما أنتو حايدين وضع فلو جيجي سدحات هنيك مركان وكبري البحنيمو ولا دمي البحنيمو ولا دمي لكن قلوين كي أو يوتيوب كا قيبت إسبانيش كا إسوعين وحلا داي يا جاك Amigo Cinderella, di mamacita, unos dos, taza le day. Mahaka wadina day. Wale turjumi. Wale day adiga folog marka bilawis. Fologa, haqoqul insanki se. I edabtisa kutumanin. Eh, mahan samaya le day. Wariya folog o slow motion logu bilaway. Arosma duo sa le day. Marka sa day. Besa iwe niyaki marki ugure way. Wese diya legi jibinin. Haddana kwa mreikan o wahanak yasagan o has day. Wariya Jack, before you start your folog, you have to drink a tea like a super idiot. Don't be mad at me, Alerairo. Wala wada. Follow in Tibilawin, Sheikh Kujeste, Alentan Kurmen, yeah. Kurfi, like Rafi, Nindelu Le Amal. Mujadidat. Marco Hawaii, and he has had to the bleeding as Kigarawa, Adana la Dagalmoya, yeah, Abdanka la Dagalmoya, Arabt. Real Haladay, Adiga, Fuskman Kalavina, is subscribed, yeah. Miss Hawaii, Nuraga Skidige, M. Hansamea. Rohaladay, Adanki, Artamal. Hello neighbor, come on man, definitely. Sasday Aladay, see the Arab talk on Sunday. Ya Hilwa, Im Sabahan, Ya Im Sabahan, Ya Habibi Albi, Ya Falog, Falog, Indak Falog, Indak Falog, Mafish Fil Bakar Buahit, Dayaladay, Abu, Sheikh Kujeste. Fanyuk, Furr, Makas Falog, Ya, Kimish in the house day. أصحابت أبابلا إيش بحرك بيها موفضة أصحابت ولا سول لبستي كعمل لي المرأة فلوجين ونيس الصعنة ملفي عنا ونومري دونا إن شاء الله استهلك واحد كده هاي كيفش إن ده هوسواي استهلك أنا وكل جيت كمان تا الدين كمرو وعنك عبسنا قبلها مركي ساني أركان سرجوك إنك نعم أركب ده خلال ما كنا عي ورمدي متي مصوح دي مايا استهلك يروح كليك لك النحدي فنيو فرق وسيمتي إلا ويلشوا على الك كي مكتئ قبلها قلب تورت واي ويلشين عن ده أركت يا برف عملوا دلالي. Everybody's gonna see it. All you need to know is that we're holding on, even if we. Asahabta ida dhaxtalkii la gaari filmanta hindi waa maqli interval ka hee waxa lagu wada filinka dhaxtal u maroya falo geegan dhaxtal as maroya filin leem ku arki jirno dhaxtal falo dhaxtal dhadhamis leh kaal iskarak fanyuq furruq asxaabtan meesha si tubiyin gaariga iyo xir shidaal lagu shubaa gaariga salbatooyada waxa lahay muruqa ka gali waa loo diligo marka shidaal lagu shubaa ya marka waa ka hay jabiga waa kara asxaabtan meesha si tubiyin kulligooda meeshay joogan ya reer trip dhan meeshay ku shab ka xaleenoyin wal xarakeeyno stella laawi leel marwa war aan intii keen ku noolahay intii bankay ku noolahay fiyuska xaqiina way aba wadaday ya wallahi wadadi salaam idayni la soo xasuustiro ii shibis ilaa wadankeen nabad ma ugu dhig gawaarida wal si dhaqaaqo mujadina ya gariyashi waxaan soo qaadanay filmaanta hollywood kulu arki jiray amal filmaanta hollywood gawaaridooda waa aragtino cis niicle u ogeyn lacag qali oo dollar halaw iyo laga soo gadi malaayiin lagu gadi gariyada dhaqaaqo Jefferson Milton, ala dambo, ana kostu wa Milton, ilato, ala hostan Jefferson halagudan.
يا وري وري عني ما لقوله لا عرب كاب مرخ يقلي جيفرتون ميلتون عبت ماشي واي ماني أو جيفرتون ميلتون لداي يا ميل أو دلحيس لو إماده واي أصحابته واقوان إف سي كورسن باب وإلي جوغان هيا أصحابته مع الذي ولا حالين الدماشات كده ينوب بلاوندون أنا لسه عرب ما شاء الله وقت وعنيه way suban ay adan hadal ma dhunt ma laga istaag hadal haddii qaliga oo ku xiran channel keen waxa leena meel baa joogtin salaan kali ila wayna subscribe dhac ku siisan like dhac ku siisan comment digi kan dadka toogin suxulka keenada suxul suxulay subscribe asoo seeke haye seeke asoo ku dhufi seeke like ya comment diga haye share ka subscribe ku kasbeya wallahi gabar gabar korsan babe oo idin dhaal subscribe saara hadii ba saari waysiina abootadiin waa idin habaarti sahabta mar wal barag culusa idin bara gabdhaan waa gabdheega the family empire boom is bare kum ya ani waa wuziya dali ashu be waxa halkan ka salaamayna asxaabto jack oo wada ku dhig la walba dinida ka jagta xayda leenaha oo deewa halkan maanta bashaan la soo booqday ma fahantay jackna waa caawimaad soo aaday fiiri adduunka waxa la dhaha advice comes from to the mouth and ended to brain waxa laga wada asxaabta tala maxasiinaysi asxaabta aniga saaxiibkayga meeshan ajabi ku dejisanona meelahan oo kale waa meelaha madaxweynaha iyo madaxda golfka ay ku ciyaarayeen jabiga ay ku degsanayeen qurux ku dhiiglana waa jooga shanta soomaaliyeed sheeruqankooda madax meesha istaga fanaan meesha istaga war ninkii tuug meela istaga xataa war kii bajiyaha gadaaya xataa kii bajiyi dhinta gadaaya xataa meeshaas jooga anna waa jooga fiir soxunta duushi anaga haye ne warta ar warta waa ku aaminsanaa si fiican laakiinse maadaama asxaabta channelkaaga ku xiran aan ahay oo aan ma taqaana inta maalin walba ku daawata aan ahay views ku fanyo qasi samaya kaaliska mid kala day haye anigu mid kala aan sameeyaan ku sheegiya habeenkii xataa markay tahay boola jidada kakan ya ma saaq kool bir ma ku cadaysatay war kool bir ma hanan anigu way dhaadi wallahi adeeg way laakiin ku soco shan soomaaliyeed soomaaligoodu way day haye anay birta okiyaalahayga ku fandhicishaaniyo waa u jeedaa birtaas aan ku fandhicishaa ficil ma idhaahdo abu ya ficil ma idhaahdo fandhicil fandhicil maxaa fandhicil mid qaliida ma dhicil dhicis war dhicisku waa qofka shinka ku dhalan haye fandhicilka waxa la yiraahdaa ha warda asxaabta ku sheegi doonta fandhicil waa dhilq ma itiri war dhilq ku galiya dhiqla ma aha bismillaah kala soomaali way ku dhigay hadaan sheegi doonaa laajidiis adag taydan mishaari waa dhalaalay softi maadaali fandhicil grammar miya way dhicil fandhicil fahmi la adaa horta haye day ada waxa taa luqada dadka gaar gacanka loogu ku bartaa gaar gacanka ku barato luqada haye ma fahant haye marka luqada dadka gaar gacanka ku bartay saas waa ku faansanaani af soomaaligaada seek way miya af soomaaligi af soomaaliga ee waa haye hal mar uu soo celi bal laajid kale idab wax kale idab waxa ku leeyahay hin sarar iyo qabtul iyo quraac maxaa ka taqaano bismillaah iyo hin sarar hin sarar haye hadhihin de heeftaa isku dhajin igu soo hin sarar iska dhay luqada naga jalci hin sarar iyo hin maxay taa macloosha laga haya bismillaah iyo miyada shala soo quraacan carab gaab in caloosh in leegi istaaga oo malee hin sarar kula hin sarar iyo ka tagalan ku celi war tun kala horta hadhihin tun kala maahane ta kala dhe tan kalana ku celi abow kan abwaan way abwaan seeg gelib gelibal hal mar igu soo celi gelaha dacay waaye la ilaaha illallah anagoo soomaali imana la turjumaa dare hadda ma luqada gabaygi hadda igu soo celi gabaygi hadda gabay waxaan leeyahay inta horta waxaan ku soo gudbinayaa asxaabtayda anigu maalin walba aad aragtaa waxunbaa igala kulantaan haye waxaan leeyahay gabayga hablaha soomaaliyeed baan inta kugu tuuraya haye maadaama maanta jawgu uu qabow yahay abwaan halaabi waay afkiisa waxa waay madaafiica ka dhicay ma garat haye gabayga gelib waxaan leenahay haye hablaha soomaaliyeed haweenkaa quruxda badan haye haddii hamigaagu yahay inaad hoy yeelata hawada sare aad tagtaa allaboy awraartaa iga gudoon isha baxar hooyadiis macaan iyo haye abihiis hargeynayn haye hadalkaaga ha u furi midaas aawihiinii
هذا أتري هذا هل يجي رجعن هلاي هذا وهذا الذي سي هل بك ما تشرانت سلام وقول من رب رحيم مثلا هي الهاي إني هذا نعس كه وشان هذا هو ثقية هذا يو هو قدي بطا لا حول ولا هذا هو ثقية هذا بلاي لخديد مسكويني لكن هيل إيه هو قدي بطا بس لا فهم وحصد هذا وين دا مانتود هوا وين دا مانتود هاي هذا الكود تشعله هاي هذا معلم موضوع هاي هرسنا إني باجر هذا معد محملي عمره ما وراود ذوبي ونقطة ليه كلها هاي واحد شر الرج معنيه دمر ك مركهر سوسو صادعليه لكن سمرك الضمبي هاي شلفس أودو أودو نيمان وحاجيره قبل دكودر نيمك وحاسك سو قلامك سه أباي وكجع لهي أباي روماتيكا هاي أباي شفقة إيه فرزة أباي هواكي وكو قروة أباي هواكي قلبي جاي وكوني كساس ليه قلبي جاي وكوني كساس ها هذا عيد كره باشن ما يسوق قبل دي مركه ويرك إسلا كل ما لما ضرب سك أسقروفته قبل دي ما بيخانب أباي أنت أقول براتين ويجي هذا والله عقوق نقد أباي يتقنه ها قبل دي متكلمين على الحميني متكلمين على الحميني ها مدة أنا هذا أول شيء أنا معنيه دنك حوينك هي but always تاجرة هي مركب حاليا قبلها أنت أشيل بدوبتان هي هذا هو صحو الدوبنينا وريا نيكي إذا بدر إذا كان يا بسوكا يا أنا برو سك كقف هلا إيك يا رنيكي درك برا كسبين وحكى له طلع ده أنا قرة هي مقدا يا كوك عمل أنا داينا دس إذا سسبتو يا جيمس بير يسدح سوال سكة هاي قدر هرتا قبلها هي نيو ناكس الفيديو فيها ما شاء هاي قدر قبلها هذه أبوانك يا أدمي أنا قبلها نينك أوهي لنا يبعها وهاي لي أنا يكي أوهي لنا قبلها توك سارني مرك أنا قبلها وحن ليه هاي مثلا نيل هاي نيا هذا نعس كها وشان هاي هذا وبعد هو قيه هذا إيو هاي هو قدي متى الله أكبر وحكمة دينا ما ولا ماشي يا تي حكمة هذا وقها الله مرك وحن ليه بدك هو تيو هر مرك الله هيد هذي ديلادي هورستاجيو كيف يكلي ورات ما هو عيب كو أتكاد إن حجم ذاك بيعمل ورنا قتاع بدت كان لقصة شادني صحبتا صحبتا ماشا إلى فيريا نم ماشا أركي نم ماشا أركي ودافع يقول عي إنها لقى هاي عي والكرات كرات سك أيوة دوجم أبو كرات أنت عمل وفيري فيري ماشا أنا أركتي إنها لقى هاي نادية در الله وحنون سنتا يشيم برو غبتا لكن أدور نشيم برو قبل سام سو بتدم فيري عيبك جيو نم ماشا دوج إمادي إنها لقى هاي في شيء يبوعها إنها ورق يقلك هاي در الله مسك حنوسين هاي مس وحوي سكال الله هاي راس والله وح در الله وحنوسين وحوي هذو مشان كوعف بعده وأسوي ما عندها بلايا قب هذوله ها كدر الله وحنوسين ورم ضح إني اللي ريح واللي مساجين وعمرسا دوق لي المرة دوق المرة يا ها ولا أفريقيا مشان وشاك معها يوروبنا معها يا يورو أمريكا معها أو كولومبنا معها معها ملبروكنا معها تي ملبروك لاي يسسم مال لاي سيدني وكتالاي مرك أصحابت مع الله ذاك مرك أصحابت جاك وحاوي والله أصحاب في عناتين وقلب فرناتين دمانتين نكا سأسوء دويسان وكو فرحي والله وحاوي ذيك دمانتين وإسلامة دمانتين وحيلا قلبك إنك جعلنا دمانتين ما شاء الله انت كالو قلبك أذقنا سبسكرايب كفرها فرنة لايك تي كومنت وحاوي نكا هادو حاوي قبيل كيسة أساء وصف كرايز بغل وحاوي إلا دا فيال را فرماجي لقد بقي مرك وإن سلامة دمانتين وراكو عمان دي بقنا بتنا والله وإيها ليس Just escape for a moment Trying everything to make me heal You and I thought we had a deal If I have you, I'm not lonely But if you wanna go sometime If you wanna leave this town Baby, I'm lost, I'm fading now أصحابت أصحابت يا إذن وضعي يا واي يا كره ولالك ولالكيس جي جي هذا الكادي جتاو بط امبوي بطول ما ديز دفع ملايين باي بوم بوم ما انتو حالا سوى هذا ميل قروح بضل له هيا هذا امال يسين امريكان لجوغو هيا هري افريكا معان بضنا حيهد يا واكنا يا كلا نلا سعودة يا قلاشي كدوم وين مروان مروان ان داوز ما يسوك جيغا سوال ورصاح هيا نيو عدينك عمل ودوك مساعدة عدينك وحالاي فلوق الشيحة لغا سوى بلاوها ها جرين الوغرمية جرين ميل عقار ها وايو روح على سمنجري اراس عمل سلو موشن فنيق فنيق فيوق ها هذا لكن شاح فرم شاح فرم تعص يس حتى حد كورا وشي مالك ابرت بجنا وشي هي جاكوانيك كليه هي او باسبور الان هي تيكت الان ديار الان غير البدي كو رجع لاغنا اذا كما قادو قمنا له المره والله بالله تلا برك سبسكرايب كسكو جراي دي حوالي 20 كون كاميسو This is what we know Here we come back to life still breathing standing up everybody's gonna see it oh
Yeah. Come on. Boom in the house. لكن شاك محا ترينكو رأذين شاك رأيين ترينكو أنا شاك رأيين كحمان لي المروية أنا بس واسك سيبت دلع واجي هوري أرو السيدة دمرك ست أركو واسكو دوخي جري مانو حد رقيا إلبحين إيكنا كوفيد جالو كوفيد محلنا عدان يا أي عميننا كوفيد عدان فناند عدان إلبحني محلاوي حموز أصحابته محلا ده كوين أوف كوين هلو دو كنتر أصحابته محلا هاي كسر دوا ذا يوتيوب كا أو تشاك كمين كي واي لايك سبسكرايب شير كومنت وحب بحن دقاء إلا بنا ورا رح مروس خوف كي هذا الكيد الديد السحابة محام يقدافتي نوع العيلك ماركتا محان ربا أنا بقول كون يا لم بلودنا كقارو كحمين كحمين يا كي دتو واح كنا قنا مانو ماركتا يا درتينا كنا أنا قاعد دور ترير سوشيال ميديا ورا إنرجي واي قدام هذا مسمار أو إكادي ماركتا وعوي مركان وعوي هذا الكيد أنا وعوي تراكين قلوا تراكين زكزك زكزك أي رحمة هل لو أصحابتم سلامي سا أنا وينيش عندي واي راذن تريب كان قارق واتونة قارق نيك كان سارق قارب ركيسن ما هو بنشر لك أنا قارق قبلي أنا سارق وحادب ككين مقصي أنا البادية أنا شو كحي أسق محسوك كحي قارب بنشر وحاد أنا أسق واتو خلنا شكل وحادب ككين مقصي قارق يو خروح بديق لسارق دراول كجبر كديجي أنا لا أنتي فير شلون بنقول ربك الله أكبر وحا مركا إلى تاجن لوا اللجن لوا النن الله غطى لك على فيلمات إني أكتر كنقطان نيكا واي أكتر كخرج ولا كسا سوماليان هوليوود نيكا كلي لو وعروا أرجو مشاكة وحوا ذي وشكتوا مع ودمن أقدر كحمن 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 وحوا وكجلا لا لو قريدة ما شاء الله أرجو نوع فيلمان بدنه كاني فيلم لا داي سحرير جعل سلع ميا لومرا فيلم كي كلا أسجنا لاست فيلج أنكو دويني أكتر بنان كيس كود عواي يوتيوب جنرال كيس أسجنا رير هلاقي كنا سبسكرايب تيم دريم بويز إن ذا هاوس تيم دريم بويز لو قارب صويا عده هي أذكنا أسكم على هم كلها نيو جايقول نيو عدي عمام داد ملاو ذكر نيو ما شاء الله نين كان أرجنا عمام ديس ملاقا ذكر أذكنا عمام داد الدوابة أكتر كوي نايا طيبة نين كان ارتوح عن كلياوي أصو خمشع اسكو كوصاي أو حلبو كونو الدولار أو حلبو لكتاب بباتي بسم الله والله وإيقاي إنا ذاك نمو ألمي نيك اجاسيمات تريبكا مدحدينا نيك لا غاور مدحدن ما انتو سوتها تريبكا قفكم مدحدينا غاور دا عامر ماك ماك القرياويس دك وحده وحده غرك اسحبته او كيران ان روح غديغله هي وا مركي غور هورتنال كيس كسو مقدو لكن ما نقدو مركي ودن بيد ان شاء الله مرر بدل كسو مقدو انا ان شاء الله وا اجاسيمات تريبكا مدعاد قع كسي كحمين شي عبد الله قصير واي شانل كين عبد الله قصير افشل كو قران لا سو بوقدو ما شاء الله ان ادا اومات سين ما انت هافلندن بحاول ملك الهرو مالك استوى على صوب بحاء من هذا الحيس هذا وحاول قولوا له مجرد جو معه وكان يراد إنه إسقابي هاي جو معه بكو حالنا هذيك صوب بحاء وقت قاعدة مهمة ما هنا أنا أسلم القاضي إنه استرس فري ها جيس كان أوبح صورها حيس صوب وحاول مسكح ذي إنه بق بق سو جيرسي دي كلها لحفر يا يجوب مرك على النفس ما لا عمل على غنص هذا هو حاول أنا تك هذا كدعوة نكست من يوم صورة دوران يوم وصورة عيان به الله دوب يصير كور كدعوة هافير ما أصلا إني أنا أملاينا هاف لندن دتك أو مسكح ذا كستو جيرك قشي دتك ديمنك اللي قلية هاي أضياش وحواء إسلاما أي قيلي ذك بديه قبلها مارك تعجينك إيكو قصة أوفلاين بحاي كل قوة ميلان هاي ماذا استرس فلي ونك كليو فلوك الله وهارا فلوك وري نك هيا كليو ما شاء الله وفلوك إيك ولا قيابي فنيو فرر نك كليو قابن مقعس نك أودير مقالة دي يا دعس لي وايبك جاجر في رأس وقياي سحبتا يا إذن وضا ولا الكيغ مرنا ساعيب كيغ دوان عن أولي سامي محلل اسحب وانا جاكسون هادي انا فرح سلامات ان جامعه كسوم مقدو مركي وري سانفلا وراني اف سوماليا برتي والله نيكا مالنت برنا نيكا عرب كتراكي ما قال لي زيكزاك مسيشع كلاله لو شو اسلاده والله الليل والله نو حالا كوشا والله حوان كبرتي هي قرالك حيتا مارتو حيدي ام قرن هي او اي كلفتا الهي والله بلا شغلك يودي او اي كلفتا انا من شغلي مت دبي ان شيكاي داني اذا بدر ميلك قرن الحمد لله ام برتي حوان كبرتي برادر فين وحير بدا ما وحير هدا في صومالي كستو ير دلقب دلقه ها المعلق يلا جانك هذا كل سبسكرايب ساره انت ام بدي كنت والله بلا ما شاء الله الحمد لله يا دعنا واجبته انا واجبنا نقدم ذا ودينا ما انت انه سوقات نجيب قاعد اسك دغا ما ركت مرق مرق انرجي لك الله بر لك بوح بر اقيارته يوتيوب كي كخرن قرخ دغ لي ان ذا هاوس هذا ماشي عنتدا لو سودا تريب كول عنتين وا دليرتها انت اسكو ايمادتينا وجيتك او ايمادو حواي إني فرحان لك قريب سدوا بابليك هاب الشيرين قالوا لا كوعما إنجليز وبرت ذا بجراجي حتى إذا نجعلاي نيك قرب كيجي تاعهم ولا هالكي شخصي دبلان إلا الشيء صاحب لان إيه إسبره إيه كين ذا هاوس
لقى أصحابتي مركز إسبرري أبتي أكومنتي وسوبرنا والله أبتي عادي أوقات أبتي هذا أبتي غير اسم وور هذا مركز أصحابته محا باق وقتها جسا محس لا ذا يسألك ما أنت ورطة وحن سؤال ندى الحس سد أو تقارن تريب باشا لا سؤال ما شاء الله وقت أحد والله ما قارن ولا بصبحنا مركز ما أنت أصحاب بطن أو مجا عليه أو كل أنت ماشان إنك استولى لك قروح كديق له جاك إن ده هاوس أو جو تذكر مجا له قروح ما شاء الله يا وحنا عندنا قروح النبي يسمارت كلا برا دونك لغة مكتئ قبل كي يسوي قرتي Oh, here we go, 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 let us heal and grow. You won't be alone, we're unstoppable. Don't be afraid to show what we're going for. This is what we know. Here we come back to life, we're still breathing. Standing up, everybody's gonna see it. Oh, all you need to know is that we're holding on. Even if we fall, we will rise up and